Music to late game YouTube. خاطر ناس تاوقريت بزاف بزاف، خاطر ناس شلف، ناس غليزان ورنو غاشي برمادية. هذه مهدية الناس الجزائر، ناس البويرة، لا ما ننساك شهرزاد. خاطرك محمد بزاف بزاف، خاطرك التوفيق، وما تبكيش على مكتوب ربي. خاطر ناس غرداية بزاف بزاف. هذا القصيدة نهديها ليما. كلمة واحدة من زوج حروف هي مصدر كل إنسان. المرأة الوحيدة اللي عمرها ما تسمح في حبك، المرأة اللي تقلع من لحمها وما تخليكش جيعان، المرأة اللي دير المستحيل باش ترضي نفسك، وإذا ما كنتش داري ولا فعلها راك غفلان. باش تفهم مليح روح سقسي أهلك. الأم هي المرأة الوحيدة اللي درت فيها الأمان. والله عمري ما ننسى خيرك. الأم هي اللي حبها وكرمها الرحمن ودار الجنة تحت أقدامك. كي نشوفك ننسى همومي نولي فرحان، وقاع واش ندير والله ما نقدر نعوضك. والله ما ننسى واش درتي على جالي من زمان. نبداها من اليوم اللي كنت نطفى في بطنك، وتكونت من ديك النطفة وخرج منه إنسان. واش على ذبتك وانا مازال في جسمك. سهرتي ليالي طويلة من غير ما يغمضولك الجفان. فيك مدة 9 شهور وانا معذبك. وشحال سفريتي على جالي من زمان. يوم اللي تزيد اول شي تضمك لصدرها، تقبلك وتفرح بك مهما تكون صفتك. ثم اللي تبدا l'histoire تاعك معاها، وتحاول بأحسن تربية تكبرك. من وقت تكون تحبي ولا تمشي قدام عينيها، وما تلقاش أكثر منها اللي تحبك. تسهر الليلة طويلة من غير ما تخرج من فمها كلمة كرهت. تبكي بصمت عمرها ما تبين لك. وكاين بزاف اللي ما يعرفوش قيمتها. يا راسي والديك والله ما تدخل الجنة وما ترضاش عليك أمك. يا خسارة، وكاين اللي يوصل حتى باش يضربها. نسيت واش دارت على جالك، نسيت أنه دمك من دمها، نسيت بلي هي اللي هذه الدنيا جابتك، نسيت أنه مازال في فمك حليبها، نسيت أنها مدة 9 شهور هي في بطنها حملتك. وشحال من مرة برجلك تركلها وهي فرحانة بيك حتى قبل ما تجيبك. تبات سهرانة تحكي لك على حوالها. نسيت أنها كانت تبات للجوع باش توكلك. والله حتى وتقعد طول حياتك وانت تتقبل في رجليها، وما ترجعش ربع من الشي اللي عملته على جالك. انا عندي يما ربي يحفظها ويرعاها، والله ما تحلى الدنيا من بعدك. عندي يما ربي يحفظها ويرعاها. والله ما تحل الدنيا من بعدك. والشي اللي حير كنت في المشكلة هي في ساعة وحالاها، تلقاها رافعة يديها للسما وتدعي لك. هكذا يقولوا الناس زمان، ياك الكبدة هي اللي تخبرها، وهي تدعي لك وطلب من ربي يحفظك. الأم هي أفضل نعمة ربي خلقها، وإذا ضيعتها ضاعت حياتك. كاين اللي ما عندوش قلب يديها الذرة عجزة ويرميها. وانت نهار اللي زدت علاش مرماتكش وكبراتك، كبراتك ورجعتك راجل وانت اليوم سمحت فيها. والله ما تربح في حياتك. كاين اللي ما لبالوش يفضل زوجته عليها. يا اللي راك تشوهي في صورة الأم في فكرة زوجك، قا واش ديري ما تقدرش تكرهو لأنه ولدها. زيد أنك حتى انتي وعندك يماك تحبيها وتفرحي كي تشوفيها. صح لو كان جيتي في مكانها واش راح يكون شعورك؟ وتعاملك زوجة ولدك بنفس الطريقة اللي راك تعامليها بها. انسى شرك ديري ربي في قلبك. هدي نعمة وما تفرطيش بها. وريني نهضر على كل انسان مازال عندك امك، حافظ عليها وحاول تدي دعوة الخير من عندها. والله ما تحس بالنعمة حتى تنقطع عنك. واش يفيدك البكاء عند قبرها؟ حافظ عليها مادام حية قدام عينك. يما ربي يحفظها ويرعاها. يا يما والله ما ننسى خيرك، والله ما ننسى خيرك. نوجه رسالة لكل من سمح فيها أمه في دار العجزة، ما فات الوقت، رجع يماك. طاعة الوالدين هي باب من أبواب الجنة، والله ما تدخل الجنة وما تهدرش عليك أمك. رجع يماك يا غافل، رجع يماك.